مسلمانان رونو دا سرور کونین تاجدار حرم احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا دنیا تا دراتک دا خوشحالی پسر سے لکھے دا تقریر تاس دوڑان دیکھی گی عقائد و جہان محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ رب الجلال دا آدم علیہ السلام نوڑان دی دا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نور مبارک پیداک جبریل علیہ السلام نے محمد رسول اللہ تا پوس گئی اے جبریلہ تچہ اللہ رب الجلال پیدا کتاب سلی دل او دا اللہ محبوبہ ما بیورنا پاسمانو کلی دلا چھ یو کرت بمی دارنا اولی دا چھ پدویم کرت بمی لیدنو پدی منس کی باو یاد رکالتیرو عقائد و جہان بیا دوبارو فرمائی اے جبریلہ پدی مقدار دی دارنا سو کرت لیدنوا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دارنا ما دعا یاد رکرت لیدنوا عقائد و جہان محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم جواب رکئی واللہ انا ذالک الکوکب زمادی در عبدالجلال پلوی خدای بانی قسم لی در استور زما اللہ رب الجلال جل جلالہ ددی وضاحت قرآن کی فرمائی قل ان صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين اے زما محبوبت زما دی بندگانو توایا بے شک من زما قربانی زما جون زما او مر زما اللہ رب الجلال اللہ دے لا شریک له حق ذات در شریک نشتا دے و بذالک امرت او پدیبان اللہ رب الجلال زما مر کھڑے ما وانا اول المسلمین اللہ رب الجلال جل جلالہ بندگانوں کے مسلمانانوں کے دا طولنا اول مسلمان دیما نو دا دے وجنا قائد و جہان محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے پارا اللہ رب الجلال فرشتوں تا فرمائی انی جائل فی الارض خلیفہ ہے دما فرشتوں تا پسمک کیوں نائب پیدا کما فرشتے و تاوابر کئی اتجعل فیہا من یفسد فیہا ویسفک الدماء ہے رب تاغسوک پیدا کے چی پسمک کی فساد کئی پناہ قبانی بغین تو یہی ونحن نسبح بحمدکا ونقدس لک اے ربا مستاد خدای دا پارا استاد بندگی دا پارا استاد سناویلو دا پارا ڈیریو استاد پاکی ویلو دا پارا ڈیریو اللہ فرمائی انی عالم ما لا تعلمون اے دما پرشتگو تاسو تراخی خبر علم نشتا چی پک میں خبر بانز عالم ما پدیقی مقصد دو چی اللہ رب الجلال جل جلالہ دادم علیہ السلام پولاد کی سیدنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پیدا کولو غختل اللہ رب الجلال آدم علیہ السلام پیدا کر دادم علیہ السلام پتن دی مبارک کی اور اڑا دلی دلا آدم علیہ السلام چکل اللہ رب الجلال پیدا کر اللہ رب الجلال و تجامی وروا چولی جنتی لباس وروا چولو پدنگ جاموں بانی رسول کونین محمد رسول اللہ نام مبارک اولی کلیشوا اللہ رب الجلال پرشتو تو حکم کئی اے تمام ملکو تاف آدم علیہ السلام تا سجدو لگوئی تمام فرشتو سجدو لگولا مگر ابلیس تین انکارو کو اللہ رب الجلال فرمائی اے فرشتو آگا سجدو کرے کہ ابلیس تین انکارو کو اے ابلیسا تا ولد آدم علیہ السلام نا سجدین انکارو کو علماء پدی دیکھی لکی چدا سجدہ پظاہر کہ آدم علیہ السلام توا او پا حقیقت کی دا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نور مبارک توا کلچ اللہ رب الجلال جل جلالہ آدم علیہ السلام جنت تواستو لو
جنتی جامی و تواچولی آدم علیہ السلام دا رب ذوالجلال پا دربار کی عرض لری اے رب کریمہ مالت دی تندینا دا مرغی دا چرچنی دا آواز پشان آواز راوی اے رب داسی دا اللہ رب ذوالجلال نے جانب پیغام را دی اے دما پیغمبرہ ساپ تندی دا صبر کونین محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نور مبارک زما سناوائی پا دی وجبانی دا سرور کونین پا نامو کے او نامد احمد یادی گی احمد دامان لری احمد حقی چاہتا ویلشی چچا دا اللہ رب الجلال جل جلالہ پا بندگانو کی رب الجلال دا ٹولو نڈی ریاد کھڑیوی چاہستان آڈی رویلی نو تمام مخلوق نوڑان دی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ رب الجلال دیر یاد کرے رے آدم علیہ السلام اللہ رب الجلال تو درخواست کی اے رب کریمہ زدا نور لی دل غوارمہ دا اللہ رب الجلال جل جلالہ دا جانب آواز آگے چھے اے دم آپ پیغمبرہ تا دا لاسنو کٹو گتو تو گورا کلچ آدم علیہ السلام نخپلو لاسنو کٹو گتو تو قتلی دا خلاص پا گتا کی لا الہ الا اللہ لکلی دی دا گسلاس پا گتا کی محمد رسول اللہ لکلی دی آدم علیہ السلام دا ڈیری منینا دا ڈیری خوشالینا دا سرور کونین دا محبت پا بجبانے دوارا گتی پستر گبانے کے خود لے آواز کئی قررت عینی بکا یا رسول اللہ اے دما دسترگو تورا اے دما دسترگو یخا اے محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ رب الجلال جل جلالہ جادہ وقتلو چہ دا دے رڑانے آواز آدم علیہ السلام نا دا دے خوشالین آواز آدم علیہ السلام نا یو آدم علیہ السلام مستفید نشی اللہ دا وقتل چی دا سرور کونین محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا دے رڑانا دا دے خیر و برکت نا تمام دنیا تا خیر و رسی نو پا دغی وجبانے آدم علیہ السلام تا اللہ رب جلال حکم کئی اے دما پیغمبرہ تا استابی دی بدوار پا جلت کی اسی گئی چکم دے استاف خوغشی حق دے نخوراک کوئی لیکن دا غنم دانے تنزدین نشئی پا دیکن دا اللہ رب جلال رابو ہوا بی دا غنم دانے تنزدین شواہ دا غنم دانے رو شکولا داگے پوجبانے اللہ رب الجلال جل جلالہ آدم علیہ السلام سرد اخبلی بی بی دا جنت نبہر کا دریس وکال پر لپسے آدم علیہ السلام اجڑل ہوا بی بی دا آدم علیہ السلام نجداوا دریس وکال اللہ رب الجلال آدم علیہ السلام نخبلی بی بی سرا دارا فاطمہ دی رئی بانے ملو کو اللہ رب الجلال جل جلالہ شکریہ خبیو خاون دوارو ادا کا اللہ رب الجلال داگے تذکر پر قرآن کی بدیشان سر کئی ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين اے رب الجلالہ چی دکم سیزنم تامن کریو اگا مرزم دلا سوشو رب الجلالہ کچرد تاپ منبان رحمنکو تاپ منبان کرمنکو منتری بخنونکنو رب الجلالہ منبد نقصان کو انکو زنی اگردو پا دے ٹیم کے آدم علیہ السلام چکل دعا خد مولا یا اللہ زمادہ سوال زمادہ دعا دا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پا تفیل بانی قبول لکا آدم علیہ السلام تا اللہ رب الجلال فرمائی اے دما پیغمبرہ تا دما محمد الرسول اللہ سنگو پی جنگو اے رب کریمہ چکل دما پا وجود کی روح واچولے شو او ماسترنگے پورتا کی دارش برین پا تختی بانے میں لا الہ الا اللہ محمد الرسول اللہ لدا سادنا مصر نامد محمد الرسول اللہ موجود واہ مائدہ بندہ اللہ رب الجلال تڑیر نزدی رے
اللہ رب الجلال جل جلالہ و توابسی پیغام رالی اے دما پیغمبرا دادا محمد رسول اللہ پا برکت بانی تا دمانا دا خبر زان بخلو گفتا کھدا سروری کونر پا برکت دیرانا دا تمامی دنیا دا پارا بخلو گفتے وینو ما بطول مومنان مسلمانان ناری نو زنان بخلے آدم علیہ السلام اللہ رب الجلال تے او درخواست کی یا اللہ جل جلالہ سچے کلپ جنتن کی موجود ما سلویک در فرشتے بمانا مخی روانے سلویک در فرشتے بمانا رستو روانے سلویک در فرشتے بمانا کی طرف تروانے سلویک در فرشتے بمانا گس طرف تروانے اے ربا ننہاگا فرشتے ہوا بی پس روانے دی زمدہ سے روانے ما دا اللہ رب جلال لجانب پیغام را دی اے دما پیغمبرا تارا بچی گرچا پیر فرشتی روانے دی اگر کمال دا محمد الرسول اللہ اگر سروری کونین برکاتو لہذا دغرنا دغ برکت ہوا بی تنصیب شاہ لہذا دا دے وجنا تمامی فرشتی دا ہوا بی نگیر چاپی رگرزی اللہ رب الجلال آدم علیہ السلام لولاد ورکول شروع کا ہر ظلبانی ما اللہ رب الجلال یو جن یو حلق ورکولو اور جے کل شیس علیہ السلام پیدا شد شیس علیہ السلام یواوی پیدا صدر مرگر پیدا نشوا دا گئے وجداوا آگئے کراف داو چل رب الجلال ما سروری کونین محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا شیس علیہ السلام پا اولاد کی پیدا کی شیس علیہ السلام چی گل بدل می تو بانے راگے آدم علیہ السلام توئی و بچیا ما دا تمام اسمانوں طواف کرے رے دا پا تمام اسمانوں کی گرزی دلے ما دا پا جنتوں کی گرزی دلے ما اے دا ما بچیا ما پا اسمانوں کی داسی زین دیلی دلے پا اسمانوں کی بہر مقام باندے نا اللہ رب الجلال دا دغی محبوب نام موجود وا پا عرش باندم نام وا پا لوح باندم نام وا پا کرسی باندم نام وا پا قلم باندم نام وا پا قلم باندے جکل دا سرور کانیل محمد مصطفیٰ نام مبارک رات اللہ دا قلم پا وجہ باندے اللہ رب الجلال قلم توئی لکا یا اللہ سولک ما اللہ رب الجلال توئی چھے قلم لکا اے دادم علیہ السلام اولادا اے دادم علیہ السلام قوما کچرت دما بندگی مومن اللہ نو بخل بدد درکم کنا فرمانی موکا سزا بدل درکما قلم لکل شورو کلچی دا عیسیٰ علیہ السلام نمبر تیرشو اللہ و توئی اس نامد محمد الرسول اللہ لکا قلم لکل شورو پاو یاد رکھا لکی لا الہ الا اللہ لکل پاو یاد رکھا لکی محمد الرسول اللہ لکل کلچ دا قائدو جہان نامے تا قلم رو رسینا قلم پا منبانی ٹوٹا شا رسول جلال جل جلالہ دیرنا وزر کال بے ہوش بروتو کلچ بیاد بے ہوش اینا پورتا شا وکال پی زلزلوا کلچ وکال وزر کال زلزلین قرار شا بیا قلم دا اللہ رسول جلال پا دربار ربوبیت کی پریوتا وزر کال پا دبانے پروتو قلم وی ربا دا محمد الرسول اللہ سوگ دے اے قلم دا ما حبیب دے اے دما بچیا ما پاسمانوں کی ہر مقام کی دا سرور کونین ناملی دلیدا بیا پا جنتوں کیوں گردے دم پا جنتوں کی مم دا سرور کونین دمر برکات لیدو پا جنت کی دافی اولنشتا چی پاکی دا حضور نامنوا پا جنت کی دافی درسلنو چی پاکی دا حضور نامنوا پا جنت کی دافی حورنوا چی داگے دستر کو پمیس کی دا سروری کونین نامنوا پا جنت کی داسی حوری نوے چی داگے پسی نو باندی نامی دا سروری کونین نوا پا جنت کی داسی پرشتگان گرنیرل ما دا ہر پرشتی پا بدن باندی دا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نام مبارک لی دلی دا اے دا ما بچیا کلچت دا اللہ ذکر کے دا اللہ دا ذکر سرا ذکر دا محمد رسول اللہ کوا اے بچیا ذکر بدی قبول وی
شیس علیہ السلام پولاد کی دا سلسلہ دا روانوا دا سرور کونین محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دارا تک دنیا تا دا تمام انبیاء دا پارا اللہ رحمت گرزولے لے آدم علیہ السلام تا اللہ رضی جلال دا سرور کونین محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم پر برکت بانی مخلع نصیب کا بیاتر رسالہ تلام پوری عیسیٰ علیہ السلام تا انجیل کی فرمائی اے دما قوما زمان رستو پیغمبر روان نے چنا مبشرم برسول یاتی من بعد اسمه احمد اے دما قوما زمان رستو پیغمبر روان نے چنا مدما احمد دا اغب زمان رستو نبی اے دما قوما کاغا تاتو بیا مندن ایمان پہ باندی روڑی کلچ محمد الرسول اللہ دا حسن خاندان ترابی دا عبد المطلب سے پتندی مبارک کے دا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نور مبارک دلیدو تاجدار حرم محمد الرسول اللہ نک مبارک و مقام لرا گئے فخطیم کی ادش خوب اولیدو اے عبد المطلبہ پاسی کا زمزم کلو کا عبد المطلب سے ابن خوب بیدار شو اے رب زمزم کم دے دے جاچی پدویم کرت بانیون شو اے اللہ بند پاس طیبہ کلو کا رب طیبہ کم دے دا اے اللہ رب الجلال بندہ نخب داگی داوی چیو قصاب بغوا حلالی کلچا غنیم غوا حلال کی نیم مرائی بلا دا غوا پاتی وی غوا با منڈ منڈ منڈی وہی دا غوا چی بکم دے کی پیواتا آگا دے اوکن پتر دے کی آبی دم دم پرات دی اللہ رب جلال جل جلالو دستاوری کونین دنیا تلا تقواری عبد المطلب صاحب چی کل دغا نظار اولی دلا آغا دے کی کندکنی کو ہے کنی او سوالیو کسی اے ربا کدرے کنی کنستا ما باندی اسان شو اے ربا ذن جلال دبیو بچے پا قربانے کی ذرکما بل روایت دغا رنگ راگستی دی اے رب کریما کمال دی لس بچی مکمل راکنو لسم بچے پا قربانی کو اللہ رب الجلال لطول ناخرنے بچے عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ ورکی چی دادا سرور کونین بابا جان دے دادا محمد الرسول اللہ دادا جی دے اللہ رب الجلال جل جلالہ والعبداللہ رضی اللہ تعالیٰ عنہ ورک جو مقام کے پروتے ناگہان خوبینی اے عبد المطلب اتائیو نظر من لو کھور دبا دو دورایو دما بچو دارا توائی ما دے او بچی نظر من لو اے بچو کم یو در کی حلال کما بچی وطا اے بابا جانا کم یو بچے تستاخ وقئی آخر فیصل پدی بانی وشوا زب قرآن دادیو کما سب قرآن دادی کی رچانا مرا گا بحلالولو لبوزما یو کرت جلاک رواجو لنو پڑن بی ظلم بانی دا عبداللہ نام بحر شوا عبد المطلب سے اخبر بچی توئی اے دمع بچیا رسائی لاس گراوالا چاڑا لاس گراوالا ردن الحلال اولو لبوزما دا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دربار تے صحابی راگے او دا دو زبیح فرزندہ او دا دو زبیح فرزندہ سوالو کا اللہ رب الجلال پمبان اخبر کرم کی صحابی پتو چی پریوتا اے رب جلالا دی سنگا دی صحابی سروری کونین تا دو زبیح فرزند دی امیری معاویہ رضی اللہ تعالی ہو جواب ورکی وی سروری کونین تا دو زبیح فرزند لے شیک چیو کرد دنی کا مبارک اسماعیل علیہ السلام خپل بابا جان حلالولو دا پارا روان کو اسماعیل علیہ السلام اللہ رب الجلال جل جلالو خلیل روانی دا میلا پا مقام کی ددنی کا مبارک
خپل پلار مبارک چڑی تسم لو لو یا بنی انی ارا فی الاندیشو آب سو چدہ بوئی دا تمام انبیاء پا درشلو بانی اگردوئی دا سوار کونین پا بدل کے دا تمام انبیاء صفات موجود شول آمینہ بی بی فرمائے چاکہ دو جہار محبوب مدنی دا مدنی جانا پیدا شو ماں پغیگ مبارک کیوں نہیں ہو نلس روی ماں کر تیری کی پدے ٹیم کے عبد المطلب ماں کر رہا ہے دادا سرور کونے نانا جان نے دادا محمد رسول اللہ دا بابا جان نے والو رے تاکہ رسول کو اگلی بھی اے دا ماں بابا جانا مالا اللہ رب الجلال نے فرزن را کر رہے اے دا مالوری مالا دا اخبر بچے راکا چیز دا اخبر بچے ہوئی نما عبد المطلب سیوا سردار دا مدینے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اخبر لگے گا مبارک کیوں نوا تا پوستے نکئی اے دا مالوری پد دسنا میں خیرا بابا جانا پد بانے مانا مد محمد خیرا اے لوری دانا مد محمد دی بسنگ کے خولا بابا جی دیلا پیدانو مات باواز کی دو اے آمینی بی بی کل حرف الجلال لزیدر کا ننام پید محمد صلی اللہ علیہ وسلم کی دا اے دا مالوری مبارکی دا سے نام دی پی بانے خیرا چی دا نام خود ما پخانا دا کی دا چام رشتا آمین بی بی وطا فرمائی اے بابا جانا سنگا چی دا تی ناما ستا پخانا دا کی دا چانشتا دا رنگ دا ما دا بچی بشان بچے ستا پخانا دا کی دا چانشتا عبد المطلب صاحب چی سواری کونے پاکی کی واغستا او داسی او طرف تے بودلو دیوارتے نزدیکا پدے ٹھیم کی دا عبد المطلب دا مبارک استرگو نوخ کلائی کاش اے دا ماں بچیا کنن دا ماں بچے مبارک جوندے وے کنن عبداللہ رضی اللہ تعالیٰ ہو جوندے وے اگر بس عمر کشال شوے عبد المطلب سے چکلا دا عبداللہ تے نام واغستا پدے ٹھیب کی راوی او خبر روایت کئی چکلا عبداللہ رضی اللہ تعالیٰ ہو حضرت نانا پجونگڑ کی پرے خورا راوے بابا جان تو بابا جانا زمانی کا خدا آمینی بی بی سر اتر لیسوا ماتے اتر سر یلت پجونگڑ کی انتظار کئی وہاں بچی اللہ سے تاہی درواد کرنا عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ آگے جنگل لدوبارہ راگے اگر بنانا ہوتا ہے قربان واپس لاشا وی اے بی بی تابت نور کلم آسر کمی خبر کولے اگر بلوزنی خبر ماسرو کا ماتا تا بلوز نکاح تڑلا خستا پتندکی اور رنا دلی دلا دا حقی رنا دلا گلی ہما خو حقی رنا دما پنسید کے نوا معلومی کی دا چی بلچا سر جوادو کا غرنا استان درشوی داو اور مسلمان آنو آمینی بی بلا بل بابا جان سے مبارک پگی کی ورکاو سوار کھانے چی دن اللہ صورت شو گل چاپی ردنا نبراتی دبارا لاکی ندنا نبراتی دبستون دنانا برات لی دا دیہات دنانا برات لی پاگے کی راتوں پر سفداوا چی دا دیہات بزبان کی فصاحتوں بلاغت دیوی ابو ہوائی خیستوی ماحول خیستوی صفاوی سادگی پتاکی وجبانی بچی عربو کر بچی پیدا شل ہوائی بچی بخبل بچی پوجرت بانے پردو ترسر لور کول پردو ترسر باگوی اولاد لا پبیا باندی دخبلی سینی پیور کولا پکم کاربان سروری کونیل پیراشا گر چاپیرن دن آنا رالی اولاد پا بی گردی دال بچی گوری چاد ماندارانو بچی بوتلل چاد خانانو بچی بوتلل چاد ملکانو بچی بوتلل کل بچی تور سرے دا آمینی رضی اللہ تعالیٰ عنہ کسی لرالا آمینی بی بی دو دروازہ اٹھکولا آمینی بی بی بوئی ساسو سوکا گلی مونگ دا محبوب مدنی دا مدنی دا جانان دا محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وسلم دا پار راگلیو چکل بدلانا رانا لوتا آمینی بی بی بتی تا پوس کو اے تو سرے گرے دو شرطو ندی یو دا چیز مسکین ہے ما کر دولت نشتا دیم وجدادا چیز ما بچے یتیم دے نما دا وشی بابا جال نشتا کدا اللہ رضن جلال در رضا دے پارے صبح جی نخبل بچے بولا ورکما زنانو بدسر ورکونے لوا پری خود اللہ دغدت حلیمہ بی بی پیو کمزور سولی باندرالا حلیمہ بی بی چکلا مکی معظمی ترانگ دیشوا حلیمہ سعدیہ رضی اللہ تعالی عنہ فرمائی دمکی معظمین بہریوا اچھا بیر والعروا شنے پاڑے پکینے شنے سانگ پکینے دلال مادہ دریونی دلان میں تکیاو والو چکل دے انہیں تو ڈڑ شما ماوت شاو لگولا ناگہان اللہ رب الجلال ہر بیر دوبارہ تان لگا اللہ رب الجلال بی بانے بیا بہار راوستا خزان تینا اللہ پور تکو اللہ پکی بیا تانگوانے راوستا اللہ تینا اچھوانے لرکو حلیم بی بی فرمائی ماں چے پاتی بیری تو قتل اللہ پکی بی موسم بیری پیدا کی دا دین یو بیرا پریوتا اگا بیرا ما پخلکی نیولیوا دا اگے خوان ملا پخلکیو پس واللہ بان نسوارو ما پا دو دو دا محمد رسول اللہ کلی لرالما خاول مبارکہ تردے زی مبارکہ تردے گسا پا گسا چمپ چمپانی کردم دان لبچے گورما دا اللہ قدرت لتا گورا پدکی کلبانی قاسالیوا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کسیل چرالا عبد المطلب سے بہر دروازہ کی ولاد ہے سلر آگلی آئی زمانگو بچے پکار دے تمام بچی گن شوی دی گر چاپے رضانانو بچی گن کری دی سرور کونین احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا آمینی بی بی پغے کے پروتے پدے ٹیم کی اللہ رب الجلال حلیمہ بی بی راوستا نصور کونین پدروادہ کی ادری گیا آب گئی دندن آمین اے بی بی آب ورکمان آنتا تو سو کی وی بطور سری ماں وی سو کی وی حلیمہ بی بی ماں صلی علی محمد رسول اللہ بوتلو لراغلی ماں حلیمہ بی بی فرمائی آمینی بی بی رات ورلرکا ودن لارما آمینہ بی بی ناستا سوری کونین پیوکر مبارک کی تشریف فرما دے داس ماستوری دنور نشرمیگی سوگمائی دنور دمخ نشرمیگی نوری دمخ نشرمیگی حلیمہ بی بی فرمائی سوری کونین کرمل من شما آمینی بی بی رات دوار شرائط اڑانے کا ماتے دا ہر سب کیجی ہمالا دا خبل بچی دا مخ مبارک رانی زیگا چیزی ہوئی نما آمینی بی بی رات فرمائل اے حلیمی بی بی دن لالشا غما بچے مبارک پا پالن کے پروتے حلیم بی بی فرمائی چیزر عالما تائیدار حرم پا عرق بانے پروتو سوار کونین مبارک مخبل طرف دانو لے دے ذر عالم وصل خواہ کی غلشاتو دے نما پڑھ کے دا خیال راگے نما پڑھ کے دا سوچ راگے کہ معصوم دے بے آرام بشی بے خوب بشی آرام بہتو نرسی تکلیف بہت ملوشی پدے وجبان خاموش والارما کلم چدا خبر پڑھ کے لالا پدی دوران کے محمد رسول اللہ مبارک راوارو لو نفروری کونین پا مبارک شنبان مسکارالا حلیم بی بی فرمائی دمدینی دجانا نہ محمد رسول اللہ دے خندہ مبارک پا ما بانے دمرا تروکا ماوے بچیا بارد تلوگے کم کو چشمان لتلوگے کما بارد تلوگے کم کو چشمان لتلوگے کما داد تنہا بابا جم کو جہان لتلوگے کما
تاجدار حرم نے کہ راپور تک آمینی بی بی لرالما اے آمینی بی بی دافع مبارک بدی مالا راکے ہم مبارک و تفرمائی دخو مسکین ماں ہما بچے فقیر دے ہما بچے مسکین دے حلیمہ بی بی و تفرمائی دا تمام دنیا دولتنا دا تمام دنیا عیش و عشرتنا دا تمام دنیا سروس بن دا یو طرف تکا دا ٹول بستا دا بچی پو یو خندہ بن قربان کما قربان دا بچے مبارک دی دمان وانلی دا بردا سربندما آمینی رضی اللہ تعالی عنہ محمد رسول اللہ پغے کی رونی وہ ترلار الار وصل اللہ آمینی بی بی محمد رسول اللہ پغے کی نیولدے اور پا دروازہ کی دا مبارک چشمان نوخ کی لارے آواز گئی او مسیح فقودم آئیو دیر خیست مرگرے تراد لارے زبردہ سوال کو چیز جوندیں با اور اللہ رب الجلال تابیاد مکی معظمی لارو کسول راولی دا آمینی بی بی دا مبارک چشمان نوخ کی لارے تائیدار حرم ارعالا پغی کی راکا ما محبود مدنی محمد رسول اللہ پغی کا مبارک کنی ولدے کہ بہر دلال مخ مبارک املاستوا خاول میوخی سرولاد دے تو پدے دوران کی جکل دا کور راوتما اللہ رب الجلال گوارے نڈیری بقیری دا وجنا نڈیری تنگ نستی دا وجنا نڈیری ناچاری دا وجنا نڈیری لگی دا وجنا نما پدوارو سینو مبارکو کی پینو ما دا تفلی دا پارا ما دا منی بی بی دا خوشحالول دا پارا محمد رسول اللہ دینی مبارکی توا چولو سرور کونین محمد رسول اللہ چکل دا مادغی مبارکی او دا مادی سنے مبارکی پوری شنڈو جنگولے دا اسمان خدے گوارے دا مدینی دا جانار دا محمد رسول اللہ پشنڈو لگے دو بانے اللہ رب الجلال دا ما دوار سنوں کی پئی پیدا ما دوار سنوں کی پئی پیدا شلی آمینہ بی بی فرمائی ما پدی دوران کے محبوب مدنی تاجدار حرم زیمتنی توا چولو تاجدار حرم زیمتنی رستون انکار کو ماوے خدایا دمکی معظم پسر زمین بانے تامالا داتی بچے راکا دافع اولاد رالا راکا چھ سمر عادل دے سمر ازدام کون کے دا پتا دا چھ دا ما بلور مشتا دا غیر پا وجبان دے دا بلور حسی لخل نوری چھ بک مشتبانی سرواری کونیر پیدا شو سیرت مصطفیٰ لکلی دی دا یمن پالا کبانی بت پرست پیمن کی بت خانے تروان دے دا غاری کی زملار سم بت سجدو لگونا چھ کم ٹیم دے سجدی بت خانے للارا بت سجدہ لگئی دا بتانو ناواز آگئے اے آمیر دی کسیل مرادا نمدہ اللہ رب الجلال ہر پیغمبر پیدا شو چھ دا آگا پا وجبانی اللہ رب الجلال پا فضا کس بک میں تو ٹوٹی کوئی اے آمیر جادی دروازی لرانشی آمیر پا دو دور آگئے بی بی تے اے دما بی بی سوجد مانم پا بود خانکی جو نوے آواز دوری دو بی بی مبارک و تفرمائی دا دی وجدان دا نند آواز ما پخبل موری دلنے دا میر پکور کی ولور و چڑیر نا جوڑا دا دنیا ڈاکٹران دا دنیا حکیمان دا دنیا طبیبان نجومیان دا آگے دا مرض نا علاجو ہاو بیمار دڑے میں ستن پارا آرام نشکولے لور مبارک ایکت کی برتوا ناگہانا چی دا سبا ٹیم شو مکی مکی مردمی تارو لو ناگہانا تبا پر ٹیم کی اورنا پور دشوا ویا اللہ کبدی رنا کس برکت وی نمادہ دی رنا پا خاطر بانی جوڑ کدنا جوڑ ماں بابا جا صلی اللہ اخبری لور دا محمد رسول اللہ کسی لرائے عبدالمطلب سے پتو دورارے ارگوری ملمانا راگلی دی دا محمد رسول اللہ کا تھولا آمینی بی بی سے چلو کہو دا اللہ رب الجلال خیستہ پیغمبر
د تور سترګو خاون، د تور زلفو خاون، د تمام انبیاء سردار، په بیت المقدس کې د تمام انبیاء امام، عقائد و جهان احمد مجتبی محمد مصطفی صلی الله علیه وسلم خپل لیک مبارک پکې کې راواغسته، دروازې لراغې عامر او آپ کې ماته سرور کونین د مخنفات لریکا چې صادر مبارک وته د مخنه لریکا چې صادر مبارک د مخنه لریکا مې په مکه گزار شو. انا لله و انا الیه راجعون. دومره خسته پیغمبر د حلیمې بیبي په نصیب ورسېدا. حلیمې بیبي سرور کونین خپل خاون له پغې کې ورکو او حلیمه بیبي او قائد و جهاد محمد مصطفی صلی اللہ علیہ وسلم حلیمی بی بی پخپل غیگ کیوں نیواو. حلیمہ بی بی فرمائے دما پسینوں کے ڈڑیری پا کمزوری دوجی نپھینو او دما صلی کمزوری ورات لیم نشوا وجی کل محبوبی مدنی اللہ مالا راک مالجد کورنا دا سروری کونین کلی تراتنو بچی رات دا لگی دلات دا جڑل نن دا سروری کونین با برکت باندے دم رمود چی خاموش پروتے. حلیمہ بی بی فرمائی کہ ما اخیل گزار ورکولو خن پاسی دا دین گزار ورکن پاسی آمینی بی بی دروازین ہوا برکو. اے حلیمی بی بی دمدنی جالال محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم استاد خاون شاعت راگل رے استاد خاون وطشار راگل دا لہذا سرور کونین نخبل خاون نورانے کنو خب پاسی. خاون مبارک کی چکل سروری کونین پگیگا کیوں نیو اوکا بخبل پاسینا حرم شریف لرالا بیت اللہ شریف تا چی اخران اندیشوا آواز کئی نن بدما پشانتی سوکوی نن بدما پشانتی سوکوی. دہاگے وجنا دہاگے طرفنا دا دیر کمزوری دا وجنا دا ٹولو نرستورا روانوا نند دیگاری پی سروری کونین جلوہ افروز ہے. پسی کنڈنو کی دا تمام قافلی نوڑان لشوا قافلی والپتیدان و رسولو حلیمی بی بی نتپوس کئی شدا توجر استاد غیگ نرناگانی خیجے استاد غیگ نخشبویان رست پاتی کی داستا پغیگ کی سوک دی وی دما پغیگ کی اگر محمد رسول اللہ دے اگر محبوبی مدنی دے چراغ پا وجبانے جنن تمام قافلین اڑانے روانے ما ارے وتوجد مادا بیت والا محمد رسول اللہ مالا راکا. حلیمہ بی بی وتوجداتی چرت کی جیشی دا خود دیر مسکنی دا وجنا تاسو آمینی بی بی رضی اللہ تعالی عنہ کر پریخو مادد فقیری تو نکتا مادد تنگ نستی تو نکتا واللہ ما جل جلالو دا اللہ بندگی تو کتا مادا مسکین قبول کو رب الجلال دا دب وجبان زماندار کما. کلچ میں محمد رسول اللہ کلی تنزیک شمالو میں پدو دو مخیل رالا راتوی موے سوگ رالا راوستو ماوتوی ایلوری پام کوا دیر نیاز دن سڑے میں روستے دے دیر نیاز دن ملم میں روستے دے نارما دغیگی نمال چرت بدا اللہ نے در نپریو دی. شیما رضی اللہ تعالی عنہ دا سروری کونین دا ہر کلی دا پار بہر تروتی واو. حلیمی بی بی سروری کونین کورتا نلرزدو نہ حلیمی بی بی پکور کی چیلی والاری. حلیمی بی بی عقائد و جہان برکات نخبروا عقائد و جہان محمد مصطفی صلی اللہ علیہ وسلم چکورتا نلستا دیو یو چلی غلام دے دا پیو نتشوے دا ضرور کونین محمد مصطفی صلی اللہ علیہ وسلم برکات حلیمی بی بی دلی دی شرافت حلیمی بی بی دلے عظمت حلیمی بی بی دلے حلیمی بی بی دا ضرور کونین محمد مصطفی صلی اللہ علیہ وسلم
لا مبارک راواستا دبیلی بیلی چیلی پا غلان دے راکائی دا سرور کونین دا لاسن مبارک پا برکت بانے اللہ رب الجلال پاگی اچھ غلان تو کی پئی پیدا کا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یو چیلی تنین دیکھا چیلی پا اخبر اخبے کو لوکے سرور کونین تے مخلاوارو حلیمہ بی بی فرمائی مادگی چیلی تگتلا پا غور غور بانے پا مین مین بانے دا محمد الرسول اللہ مخ مبارک تگوری حلیمہ بی بی فرمائی چی ماں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پکڑ کے وہاں چولو دا چمگاون خلق میں کور ترا چلی اے حلیمی بی بی دا توجہ دا سادہ کور میں خوشبو یہی رارانی دی تاریخ بدی خبر گوا دے چی سروری کونین با پکمل عربانی لارا پکمل عرب قدم نواغستل پکمل عرب دا حضور علیہ السلام تک نصیب شاہ ہر اردی نبا تر دریش بو تر دریورد پور دمشکو دا عمبر و پشان خوشبویت للا حلیمی بی بی محمد الرسول اللہ کو قسم لو لے دے داغی دا برکاتو حلیمہ بی بی فرمائی شیو رد دا محمد الرسول اللہ تر پالن کی برتو ماں بچی سواری کونے لگی تھا چولو ترکنے پورے بچی دا ماسی نا مبارک خوڑلا پر آگے پورے بدا ماں پکوٹا کی دا ترڑاوا چی دا سرڑانا نور کولیشو نیسبو مئی کولیشی تائیدار حرم میں غیگ مبارک تا چھولو ناگہان میں چوکتا دماد کوٹھے درواد لرشوا پا کوٹھا باندے ہو چھیلے ایران روتا گر چاپے پا پالنگونو باندی گردی یو معصوم لورلا مل معصوم لورلا خاون لمی ورلا گر چاپے رگر نیلا حدہ جدما کتلرالا تائیدار حرم تجران الدیشوا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مبارک تے چوکتا اول دا چیلے لارا دا سروری کونے پاگے کا مبارک کیسا کی خودو آمین بی بی فرمائی چاقہ دو جہان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمارا مبارک تا تشریف روڑے دے بیاد من پیدا شے دے واللہ رب جلال جل جلالہ گوا دے چھے سرور کونین محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نپرا تک پوئے شیما نہ سرور کونین محمد رسول اللہ پا پیدا کی دو پوئے شیما آمینہ بی بی فرمائی چکل محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم لما پگیڑ مبارک شاہ مالا بلخبل وجود مبارک نادا مسکد امبر و پشان خوشبوئی رات للا سروری کونین محمد رسول اللہ چما سرو دوا چکل پہ اولار بانے روانو ما کانے بمی دخ پہ دلانے راگے اگا کانے بدما دخ پو دلانے لکدم ام پشان نرم شو آمین بی بی فرمائی چیز وکل پیو کوئی بانے ورلم ما بد کوئی لالے بیختو قتل نما دستو کو پنبر بانے بد کوئی دا بیخو بد کوئی سر لرالی آمین بی بی فرمائی چکلا قائدو جہان محمد رسول اللہ دا پیدا کے دو ٹیم راگے محبوب مدنی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دنیا تا درا تک ٹیم راگے پدغ دوران کے جبریل علیہ السلام لما کسی لراگے جبریل علیہ السلام نات فرمائی اے بی بی ماں دا صلاح پدی پیالے کے نخوراک سروڑی دی آمین بی بی فرمائی ماں جدوی پیالے توقت ماں جبریل علیہ السلام اے مبارکی بی بی داوالا اس کا ماں جی پیالے مبارکی توقت نو پاگے کی شربت پروتو چی دا پیو نزیاس پینو دا شاعت و نزیات ہوگو دا مشکو دا امبر بشان خوشبوئی تنت للا ماں جبریل علیہ السلام قربان دا محمد رسول اللہ مور مبارکی ندین یو گٹوالا ماتی داگے نا گٹوال استا پیالے میں جبریل علیہ السلام لدوبارا ورکولا جبریل علیہ السلام فرمائی قربان نور مسکا ما داگے نا نور مسکل دیارت فرمائی قربان نور مسکا ما داگے نا نور مسکل ما داگے نا جبریل علیہ السلام بل ودر مبارک پما بان خور کا او جبریل علیہ السلام ان پر گزکی چلے کے اظہار یا خاتم النبی اظہار یا رحمت للعالمین
جبریل علیہ السلام نما کو سکنارے وہی آواز کئی عید نبوت سلسلی ختم ان کی دنیا تا ظہور فرمایا، عید تمام کائنات دا پار رحمت دنیا تا ظہور فرمایا۔ آمین نبی فرمائے پدغ دوران کی نما بوجود بانی درنگوا لے راگے دخپل کوٹے مبارکی تدن لارما دس بادرہ تک تیم دیش پر تیرے دوندا پدے کے راز آؤ شپیر عبدالجلال تا درخواست کرے ہو چھے یا اللہ مالا سروری کونیم دشبی بحیث کی نصیب کا چیز بخت ورشم رضوی ربا مالا سروری کونیم را کا چیز بخت ورشم اللہ رضو جلال دا دوارو درخواست منظور کو رضو جلال سروری کونیم دا دی دوران کی رالی گی دا دی وقت کی رالی گی چشم بخت میں دوا رس برات دوا آمین نبی بھی فرمائے دا پالنگ للارما چھے میں قتل زما کوٹھی لمالت و بنانا رالے یوم سرط والاروا بلا مخبوط والاروا ماتی تپوسک مل منو بخیر رالی تاسو سو کہ ما تدانو خائی یوی عرض کو درائی سالے پلام موئما بل عرض کو زمریم بی بی ماں بل عرض کو آسیہ بی بی ماں منگ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی دن پارا راغیو آمین بی بی فرمائی پدگ دوران کی نما پکوٹا کی پرکرنا شوا نصوری کونیم نا برکاتو کہ پکم کاربان سوری کونیم پیدا شو پاری کاربان اللہ رب الجلال پا تمام سرزمین تمام زنانوں نر اولاد ورکڑو چکل اللہ رب الجلال محمد رسول اللہ پیدا کرو عبد المطلب سے فرمائی بیت اللہ شریف کیوں ماں رب حرم شریف کی ناس کو ماں ناگہانا پا بیت اللہ شریف بانے ٹھالئی رالے مقام ابراہیم تے فرقت کا گر جا پہ رچگی نہائی سران اواب راگی ویراش ماں پا دو دورالما چکل ترانیم دے شما ما آمینی بی بلت بوزگوا دمال ردا فوجرا آمین نبی فرمائے جی بکم کہیں کہ محمد رسول اللہ دنیا تراتو پدھے ٹیم کیا کہے دو جہاد جدما پگے گا کسر گنشا دستاوارے کونین محمد رسول اللہ دمخ مبارک نے اور اڑا پور دشوا ددھگر اڑا پا برکت بانی ماں دا شام بنگلی اولی دی دا شام کوٹھے میں اولی دی دا شام دروازے میں اولی دی محمد رسول اللہ دا ماں پغیگا کی پرکھی اقائد و جہان محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم چرم المبارک برہم کے بریوتا آمین نبی بھی فرمائی ماں دا وقتر چستر کی ولطور کما او جمانا سروری کونین مبارک دو قتلی نو سروری کونین استرگی مبارکی دا قدرت پر انجو بانے توری دا تمام بدن مبارک نے داتر خوشبوئی خطلا آمین امی بھی فرمائے پدر دوران کی سروری کونین لما دگی نا کشو لانے پا فیدہ بانے رب جلال تا پریوتو اولا نشبرا اقاد و جہان پاولا نشبرانی اللہ تب فجدبانی پروگی سمر جلیل القدر پیغمبر دے سرور کونین پر فجدبانی پریوتا آمین نبی بھی فرمائی دی تماشی تولا روما سرور کونین پڑھوں بیش ببانی سجدم لگئی پڑھوں بیش ببانی خبرم کئی سرور کونین فرمائی اللہ اکبر کبیرا الحمدللہ حمدا کثیرا سبحان اللہ بکرتا و اصیلا پدے دوران کی وہ سروری کونین نور اندامنا پس نکل گولی دی سر مبارک کی دزمکی للا پور تک آسمان تے نظر کو اقادو یہاں یوگتا مبارک پور تکا آواز گئی اللہم اغفر لی امتی امتی یا اللہ دما امت بخا دما امت بخا
آمینہ بی بی فرمائی تو پوشما کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم من تمام سرزمین انسانان پیغمبر جوڑی شفا بی بی فرمائی پدر رمبانی پدرش ببانی ذا محمد رسول اللہ کرا داتی تو کلی لارما ما چوکت الاسمان ستور دمرانی زیر اغلی دی مارے کلکشانوشنو پما برا گزارشی تائیدار حرم محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بلی مور مبارک ایک پوری انیوا پدے کے ناگاہ نواب شو سروری کونین پورتا کہی آمینہ بی بی فرمائی حضور زمانہ غیر